Salam alaikum, إذا ندوزو لا série d'exercices في الدرس الثاني ديال الفيزيك لي زوند ميكانيك بروغريسيف بيريوديك ونبداو بدي زيكزارسيس اللي هما بساط اللي غادي نطبقوا فيهم مباشرة لي غولاسيون اللي شفنا في الدرس. نبداو بليكزارسيس 1. Un vibreur est le siège d'un mouvement vibratoire périodique de fréquence 100 Hz. Les vibrations qu'il crée se propagent le long d'une corde élastique à partir de son extrémité S avec la célérité de 8 mètres par seconde. إذا هنا عندنا واحد لو فيبرور هو اللي غادي يبدا يتحرك لنا هاد لاكورد. بما ان هاد لو فيبرور عنده واحد لو موفمون بيريوديك راه اوتوماتيكمون حتى هاد لوند كي سو بروباج لو لونغ دو لا كورد غادي تكون اون لوند بيريوديك. 1. Calculer la longueur d'onde de l'onde qui se propage sur la corde. Alors قلنا بان هاد لوند بيريوديك وبالتالي راه كتميز بواحد لا لونغور d'onde. alors الا بغينا نحسبوا هاد لا لونغور d'onde نرجعوا لي دوني نشوفوا شنو عطاونا لا فريكونس ولا فيتيس. حنا كنعرفوا العلاقه اللي كتجمع ما بين لا فيتيس لا فريكونس ولا لونغور d'onde. alors شفنا في الدرس بان لا فيتيس est égal la longueur d'onde fois la fréquence. الا ما بقيتوش عاقلين على هاد لا ريلاسيون غادي تخدموا هاد لا ريلاسيون هادي لا فيتيس est égal la longueur d'onde divisé par la période. هادي خاصكم تكونوا عارفينها. بالنسبه لا بيريود هي الانفيرس دو لا فريكونس كتعوضوا هنا وكتلقاو هاد لا ريلاسيون هادي. او دابا بغينا لا لونغور دوند. alors la longueur d'onde est égale la vitesse divisée par la fréquence. بالنسبه لا فيتيس عطاوها لنا هي 8 متر بار سكوند. لا فريكونس سي 100 هرتز. او كنعوضوا كنلقاو سي 0.8 ولا 0.08 متر. الا بغينا نحولوها لسنتيمتر alors la longueur d'onde est égale 8 cm. 2. Comparer le mouvement de la source vibratoire avec celui d'un point A situé à 22 cm de la source ديال هاد le point S. alors قلنا الا بغينا نقارنوا ما بين le mouvement de deux points كناخذوا la distance entre les deux points. alors la distance entre le point A et la source يعني SA هاد la distance SA عطاوها لنا c'est 32 cm. كنقسموا هاد la distance على la longueur d'onde. alors بالنسبه لا longueur d'onde هو 8 cm. alors الا قسمنا 22 على 8 كنلقاو 4 يعني هاد la distance est un multiple de la longueur d'onde. c'est 4 fois la longueur d'onde. alors les deux points A et S كنقولوا vibrent en phase. vibrent en phase. دابا عندنا le point S et le point B. la distance بيناتهم c'est 40 cm. او دائما كناخذوا la distance هنايا SB نقسموها على la longueur d'onde. alors 40 cm divisé par 8 cm كتعطينا 5. اذا حتى هنا لقينا هاد la distance c'est un multiple de lambda وبالتالي les deux points vibrent en phase. مثلا كون لقينا هنايا 5.5 alors في هاد الحاله غادي نقول بان هاد les deux points vibrent en opposition de phase. ندوزو l'exercice 2. on utilise une cuve à onde. alors la cuve à onde هي واحد لاباراي اللي كنستعملوها في لابوراتوار باش ندرسوا لا بروباغاسيون دون اوند في لا سيرفاس دو لو. يعني نقدروا نتحكموا في لا فريكونس نقدروا نشوفوا كيفاش كتنتشر هاد لي زوند نقدروا ندرسوا لو فينومين دو ديفراكسيون. يعني هي مهمه بزاف في الدراسه ديال هاد لي فينومين اوندولاتوار. on crée des ondes rectilignes à la surface de l'eau. راه هضرنا في الدرس على هاد لي زوند ريكتيلين. قلنا فاش كيكون عندي واحد لو فيبرور اللي لاصقه فيه واحد لا بلاك ولا اون ريغل كيعطينا دي زوند ريكتيلين اللي كنمثلوا غير هاد لي ليني هادو. يعني فاش كنجيو كنرسموا غير هاد لي ليني. alors la fréquence de vibration de la réglette. la réglette هي اللي كتكون مع هاد لو فيبرور يعني هي اللي كتعطينا هاد لي زوند ريكتيلين. alors la fréquence ديالها c'est 50 Hz وبالتالي حتى هاد l'onde qui se propage غادي تكون la fréquence ديالها c'est 50 Hz. un enregistrement réalisé on dispose d'une image de cet enregistrement. on voit des lignes claires. alors كاينين des lignes claires et des lignes noires. alors هادو هما les lignes noires لان هاد لي ليني هادو يعني اللي غادي يكونوا هنايا هادو غادي يكونوا كلير. هاد لي ليني هادو اللي كيجمعوا ما بين هاد لي سومي غادي يكونوا نوار يعني كيبانوا مغلوقين. on mesure la distance séparant la crête noire de rang n et la même crête noire de rang n plus 4. on trouve elle est égale 16 cm. اذا هنا خداو واحد ليماج ديال هاد لونغيسترومون وحسبوا لا ديستانس
entre la crête noire يعني مثلا هاد لا ليني هادي نحسب لا ديستانس ما بين هاد لا ليني هادي و n بلس 4 يعني نحسب موراها 4 ليني يعني 4 كريت نوار ونحسبوا هاد لا ديستانس هادي كامله. الوغ هاد لا ديستانس لقاوها هي 16 سنتيمتر. Or 1, l'onde est-elle transversale ou longitudinale? Justifiez la réponse. Alors l'onde اللي كندرسو هنايا c'est une onde qui se propage à la surface de l'eau وبالتالي c'est une onde transversale. علاش transversale؟ لأن هاد la direction de la perturbation كيكون perpendiculaire على la direction de propagation de l'onde. Alors 2, calculer la longueur d'onde lambda des ondes se propageant à la surface de l'eau. Alors من هاد l'enregistrement غادي نجبدو شحال لا longueur d'onde. Alors la longueur d'onde هو هذا سي لا longueur d'onde. يعني هنا راه غادي يبان لكم راه كيجمع ما بين هاد لي دو سومي. هنا كنرسمو غير هاد لي ليني وبالتالي هاد لامدا راه هي هادي ولا هادي ولا هادي. اذا باش نجبدو هاد لامدا عندنا هنايا هاد لا ديستانس ال. اذا شحال هنايا من لامدا سي 4 لامدا يعني هاد ال ايتيغال 4 لامدا وبالتالي لامدا ايتيغال ال سور 4 يعني 4 سنتيمتر. اذا لامدا ايتيغال 4 سنتيمتر. 3 calculer la célérité des ondes. او باش نحسبوا لا célérité ديال هاد لي زوند عندنا لا فريكونس وعندنا لا longueur d'onde. اذا غادي نطبقوا لا ريلاسيون ما بيناتهم v ايتيغال لامدا فوا لا فريكونس. اما تكتبوها نيشان ولا تبداو ب v ايتيغال لامدا ديفيزي باغ t و t هي لانفيرس دو لا فريكونس وتعوضوا. اذا بالنسبه للامدا قلنا هي 4 سنتيمتر. اذا هنا فاش غادي نجيو نعوضوا خاصنا هاد لامدا بالمتر يعني غادي نضربو في 10 لا بويسونس موان 2 و لا فريكونس سي 50 هرتز وبالتالي كنلقاو لا فيتيس سي 2 متر par seconde. Deuxième l'exercice 3, on provoque le long d'une corde une onde mécanique progressive et sinusoïdale. La figure suivante représente à l'échelle normale l'aspect de la corde. Alors on a l'aspect de la corde aux deux instants T1 ou T2 avec T2 est égal T1 plus 0,04 secondes. Le point F représente le front de l'onde. 1. En utilisant cette figure, calculer la longueur d'onde. Alors بالنسبة la longueur d'onde بما أن عندنا هنايا l'aspect de la corde نقدروا نحددوا منها la longueur d'onde. يعني la longueur d'onde إما غادي نحسبوا ما بين هاد لو سومي وهاد لو سومي ما بين هاد لي دو ماكسيموم ولا ما بين هاد لي دو مينيموم ولا كنشوفوا لو موتيف اللي كيتعاود. اذا كنشوفوا لو موتيف اللي كيتعاود هو هذا يعني الشكل اللي كيتعاود هو هذا. ها هو فين تعاود هنا وعاوتاني كيتعاود. اذا كنشوفوا لا لونغور ديالو من هنا حتى لهنا سي 2 سنتيمتر. alors سي 2 سنتيمتر ولكن قالوا لنا كل تدريجه راه كتمثل 5 سنتيمتر. اذا غادي نضربوها في 5 وبالتالي سي 10 سنتيمتر يعني لا لونغور دوند est égal 10 سنتيمتر. اذا نحولوه لمتر سي 0,1 متر. B. Calculer la célérité de l'onde. Alors باش نحسبوا la célérité de l'onde غادي نشوفوا شنو عندنا. اذا ما عطيناش هنايا لا فريكونس ما عطيناش لا بيريود. اذا شنو غادي نستعملوا العلاقه العاديه ديال لا فيتيس est égal la distance divisée par la durée. وهنايا عندنا بان في لانستون T1 ها لوند فين وصلت في لانستون T2 ها فين وصلت يعني شحال قطعات المسافه ما بين لانستون T1 و T2 هاد لا ديستانس هادي. اذا غادي نستعملوا هنايا لا ديستانس اللي قطعتها هاد لوند ما بين T1 و T2 يعني كنديروا T2 moins T1. alors la distance D غادي نحسبوها نشوفوا هنا شحال عندنا من ديفيزيون. اذا 1 2 3 4 alors 4 ديفيزيون وكل ديفيزيون راه فيها 5 سنتيمتر يعني غادي نضربوها في 5 سنتيمتر وسنتيمتر غادي نحولوه لمتر. اذا غنضربوه في 10 لا بويسونس موان 2. وبالنسبه لا دوري alors T2 moins T1 c'est 0,04 c'est 0,04 وغادي نحسبو كنلقاو لا فيتيس est égal 5 mètres par seconde. c'est calculer la période de l'onde. alors دابا هنايا حددنا لا longueur d'onde عندنا لا فيتيس. اذا نقدروا نعرفوا شحال لا بيريود. كنعرفوا بان لا فيتيس est égal la longueur d'onde divisée par la période. alors la période est égale la longueur d'onde divisée par la vitesse. بالنسبة la longueur d'onde قلنا c'est 0,1 بالنسبة la vitesse c'est 5
وبالتالي la période est égale 0,02 secondes. 2. On considère deux points A et B de la corde. ها هي le point A, ها هي le point B. Déterminer la valeur du retard temporel du mouvement de B par rapport à celui de A. Alors, بالنسبة la relation ديال le retard est égal à la distance AB divisée par la vitesse de l'onde. بالنسبة la distance من A حتى B, alors إلا حسبنا هنا غادي نلقاو 2 division 2,5. يعني 2,5 division كل division فيها 5 سنتيمتر وغادي نحولو هاد la distance للمتر يعني غنضربو في 10 à la puissance moins 2 divisé par la vitesse اللي لقينا c'est 5 mètres par seconde. alors غنلقاو هاد le retard est égal 0,025 secondes. بطبيعة الحال لأن le retard c'est une durée و la durée l'unité ديالها هي seconde. دابا بالنسبه لهاد لا سيري غادي يكونوا فيها بليزيور زيكزارسيس. بدينا بهادو اللي بساط، اذا غادي نلقاوها سو فورم دو PDF. غير غادي نسالي لي زوطر زيكزارسيس بالكتابه.